تساں عیسائیاں دے چرچ اچ ونڄو، یہودیاں دے تساں مندر اچ ونڄو، اور تساں سکھاں دے گردوارے اچ ونڄو، تہاکوں جتی چودی کائنا نظر آسی۔ تے مسلماناں دی مسیت اچ جمعہ پڑھدے روندا کھڑا۔ کراڑ ہے، سکھ واڑ ہے، ہندو واڑ ہے، سارے کوئی چوڑھے واڑ ہے، ہن تاں سارے مسلمان۔ جتیاں دا مکالا ملا کھائے۔ اے ہے کوئی ساݙی تقریر دا اثر۔ اڄ کیا ہے؟ تساں آئے وے پھکے واسطے تے اساں آئے ہیں ویل واسطے۔ تہاݙا ہی مقصد پورا تے ساݙا ہی مقصد۔ تساں ہی کپڑے چھنڈک تے ونڄݨے تے اساں ہی آکھ ݙیسوں ساݙی ذال دا مساڳ پوڈر پورا تھئے۔ اساں او چاہندے۔ علامہ ڈاکٹر اقبال سرکار فرمیندن، دل سے جو بات نکلتی ہے اثر رکھتی ہے، پر نہیں طاقت مگر پرواز رکھتی ہے۔ فرمایا، جݙݨ کوئی نبی دا فرمان سݨو، سݨݨ توں پہلے تیار تھیوو ذہنی طور دے اتے، اور جیلے گھر دے اندر ٻہو، کوشش کرو آپ ہی حلال کھاؤ، اپݨی اولاد کوں وی لقمہ حلال دا کھواؤ۔ شیخ سیدنا عبد القادر جیلانی آپ دے مرشد کریم ہن، حضور جنید بغدادی۔ آپ ہک ݙینہہ مریدین ٻیٹھے ہن، مریدین ٻیٹھے تے فرمایا، یار، دل اداس ہے، کوئی بندہ ملواؤ۔ ٻالاں کوں چپ کراؤ ذرا، ٻالاں کوں چپ کراؤ۔ ہاں، ٻیٹھے اتھاں ہی رہویں بھائی، میں چپ کروں، آرام کرو اوئے۔ آپ فرمایا، کوئی بندہ ملواؤ۔ سارے آکھیا، تہاݙے سامݨے بندے ہی ٻیٹھے نا۔ آپ فرمایا، بندے ٻیٹھے پر بندہ ملواؤ۔ او آکھے، سئیں، سارے بندے ٻیٹھے نا، عورت کوئی کائنی ٻیٹھی، مخنث کوئی کائنی ٻیٹھا، سارے بندے ٻیٹھے۔ آپ فرمایا، بندہ ملواؤ۔ او آکھے، ول اظہار کرو، ݙسو کیہو جیہا بندہ ہووے۔ آپ فرمایا، بہلول دانا ملواؤ۔ مرید ٻیٹھے ہن، انہاں آکھے، سارے تہاݙے پچھوں بھڄن، تساں بھولے دے پچھوں بھڄدے وے۔ آپ فرمایا، بندہ تاں او ہے۔ سبحان اللہ۔ آپ فرمایا، او سئیاں، تساں ایݙا کریم تھیوے۔ آپ فرمایا، بس اوکوں ملو۔ انہاں آکھے، حضور، او بندہ ہے جیکوں کوئی بندہ اہمیت نہیں ݙیندا، مکھ نہیں مریندا، کوئی بندہ کوئی سلام نہیں کریندا، کوئی ٹکر منگے، ٹکر نہیں ݙیندا، لوکاں دے سامݨے لنگھ ونڄے، کوئی سلام نہیں کریندا۔ آپ فرمایا، بندہ۔ چلو، چلدے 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 شہر توں ٻاہر نکل ڳئے، ریت دا وݙا سارا ٹبہ ہئی، ریت دے ٹبے دے اتے ونڄ تے ٻیٹھے، جوان گودڑی چاتی ٻیٹھے، پلتھی ماری ٻیٹھے، ریت دے ٹبے دے اتے زمین کوں کتریندا ٻیٹھے تے ٻیٹھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کون؟ آکھے، جنید بغدادی میکوں آہدے۔ آپ نے اکھیں چا تے ݙٹھا، آپ نے فرمایا، او ہے جیڑھا لوکاں کوں تقریراں سݨیندا ہوندے؟ انہاں آکھے، جی ہاں۔ فرمایا، وݙا وݙا مجمع تیݙے تقریراں سݨݨ واسطے آندے؟ انہاں آکھے، جی ہاں۔ آپ فرمایا، تیݙیاں تقریراں دا اڄ کل بڑا زور ہے، عروج ہے؟ انہاں آکھے، جی ہاں۔ آپ فرمایا، ہک ڳالھ پچھاں، ݙسیسیں؟ انہاں آکھے، جی ہاں۔ آپ فرمایا، تیکوں کھاوݨ دا ݙا آندے؟ کیا؟ اے لفظ ٻولو ٻیٹھے۔ میݙی گندی ہک عادت ہے، میں بندے کوں سبحان اللہ کائنی الویندا۔ مگر جیڑھا لفظ کہیں ویلے الواواں چا، او الوا گھناں، تاکہ میݙی جیڑھی او مولوی والی عادت ہے، او نہ ہووے۔ سبحان اللہ او الواویں نا جیندی زبان اچ چس ہووے، ساری زبان تے چس ہی ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ کھاوݨ دا ݙا آندے؟ میں آکھیا، جی۔ فرمایا، کیویں کھاوݨا چاہیدے؟ میں آکھیا، ہتھ دھووو، رزق سامݨے ہووے، اپݨے اڳوں لقمہ تروڑ تے، نکا نکا بھورا منہ اچ پا تے چت تے کھاؤ، ݙکار آوے شکر پڑھو۔ پاݨی اتوں نہ پیو، درمیان اچ بھاویں پی گھنو، پہلے پی گھنو، ول ہتھ دھوو، اٹھی تے کھا تے شکر پڑھ تے چلے ونڄو۔ آپ ایویں زمین دے اتوں اٹھی، گودڑی چا تے کپڑے چھنڈک تے فرمایا، توں او مولوی ہیں جیکوں کھاوݨ دا ݙا سبحان اللہ، سبحان اللہ۔ وݙی حیاتی۔ آقا جوان ونڄ ٻیٹھے، جوان پچھوں ٹر پئے۔ چلے مرید اݙاہیں ڄلدے۔ مرید اوکھے سوکھے ول پچھوں ٹر پئے۔ پیراں کول نخرے زیادہ، خلیفیاں دے۔ ٹر پئے، جلے توڑ پئے، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کون؟ او آکھے، او آیا کھڑے تہاݙے سامݨے جیکوں کھاوݨ دا ݙا نہیں آندا۔ او جھک ڳیا ہݨ، لچک آ ڳئی۔ آپ فرمایا، چلو تیکوں ٻولݨ دا ݙا آندے؟ او آکھے، جی ہاں۔ فرمایا، کیویں ٻولݨا چاہیدا ہے؟ آپ فرمایا، جتنا علم ہووے اتنا ٻولو، جیویں مجمع ہووے اونویں ٻولو۔ بے جا نہ ٻولو، ضرورت کولوں زیادہ نہ ٻولو، مختصر ٻولو، معنی خیز جملے ݙیو، تقریر کر تے چلے ونڄو۔ آپ کپڑے چھنڈک تے اٹھی تے گودڑی چا تے آپ فرمایا، توں او ہے جیکوں ٻولݨ دا ݙا ہی نہیں آندا۔ اڳلے بنے دے اتے ونڄ ٻیٹھے، مریداں کوں فرمایا، چلو۔ اڑائیں ڄلوں۔ مرید ہݨ رک ڳئے، خلیفے ہوں آکھے ہݨ نہیں تھیوے۔ نہ کہ کیوں؟ ہوں آکھے او آہدے نہ ٻولݨ دا ݙاں، نہ کھاوݨ دا ݙاں۔ چنڳا او فقیر ہے جیکوں خود کوں پاوݨ دا ݙاں نہیں آندا۔ آپ فرمایا، بندہ او۔ اڳلی جاہ تے ونڄ ٻیٹھے، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کون؟ او آکھے تہاݙے سامݨے او آیا کھڑے جیکوں نہ ٻولݨ دا ݙاں تے نہ کھاوݨ دا ݙاں آندے۔ آ کوئی تاں کامل جوان ہے۔ آپ فرمایا تیکوں سمݨ دا ݙاں آندے؟ آکھے جی آندے۔ فرمایا کیویں سمیندے؟ آپ فرمایا عشاء دی نماز پڑھو۔ فجر، ظہر، عصر، مغرب، عشاء۔ عشاء پڑھو۔ اے ٻالو، کیا رولا ہے؟ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ نعرہ خلافت۔ نعرہ حیدری۔ شان مصطفیٰ۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ کیا بات۔ فجر، ظہر، عصر، مغرب، عشاء پڑھو، عشاء پڑھ تے بسترے دے نیڑے ونڄو، بسترے کوں چھنڈکو، متاں کوئی موذی جانور نہ پیا ہووے، بسترے دے سمو، نیندر نہ آوݨ تک ورد کرو، قرآن پڑھو، آیتاں پڑھو۔ اللہ دے قرآن دیاں آیتاں پڑھدے پڑھدے، ذکر اذکار کریندے کریندے۔ ساݙے وݙے بزرگ فرمیندے، سورۃ ملک پڑھدے نیندر آوے۔ بس آپ کپڑے چا تے، چھنڈک تے اٹھݨ لڳے۔ آپ فرمایا، توں ہیں جیکوں سمݨ دا ݙاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہاں، جوان ایویں ڳنڈھڑی چا تے اٹھݨ لڳے، ہݨ جوان ہتھ پکڑ کے تے اوں آکھے ڳالھ سݨ۔ جے ساکوں ٻولݨ دا ݙا نہیں آندا، سکھا چا۔ جے کھاوݨ دا ݙا نہیں آندا تاں سکھا چا۔ جے سمݨ دا ݙا نہیں آندا تاں سکھا چا۔ فتوے تے نہ لا۔ آپ فرمایا ہݨ سکھاواں؟ میں کہیا جی۔ آپ فرمایا ہتھ دھو۔ کھاݨا ہی سامݨے رکھ۔ نکا نکا گراں بھن تے چت چت تے کھا، شکر ہی پڑھ، بھاویں پاݨی اتوں پی تے بھاویں تلوں پی تے بھاویں ایݙوں پی۔ جے حرام دا لقمہ ہویا تیݙے کھادے دا کیہاں فائدہ؟ سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے ہائے۔ کیا؟ سامݨے رزق حرام پیا ہووے، بھاویں ہݨ ہتھ دھو تے کھا تے بھاویں اپݨے آپ کوں کچ تے کھا، تیݙے لقمے کھادے دا فائدہ۔ حرام کھاسیں غلاظت بݨسیا، ذلالت بݨسیا، بیماری بݨسیا، حلال کھاسیں رب دا نور بݨسیا۔ کھا رزق کھا، پر کہیں دا حق نہ کھا۔ سود دے کاروبار کر تے نہ کھا، کہیں دا ٻنا کتر کتر تے نہ کھا، یتیماں دیاں مجھاں ہی نہ کھا تے بھیݨ دا حق ہی نہ کھا۔ کھا۔ واقعی ول ٻولݨا کیویں چاہیدا ہے؟ واقعی جݙاں نہیں ٻول، چھوٹے چھوٹے لفظ ٻول، بے جا نہ ٻول، مختصر ٻول، مجمع دی کیفیت، رب دی رضا دے ٻول۔ لالچ رکھ تے نہ ٻولیں، طمع واسطے نہ ٻولیں، حرص واسطے نہ ٻولیں، ناموری واسطے نہ ٻولیں، شہرت واسطے نہ ٻولیں، رب دی رضا تے ٻول، تیݙے ٻولݨ دی طاقت ہی ٻئی ہو۔ سبحان اللہ۔ واقعی سماں کیویں؟ ہائے ہائے۔ جݙݨ دی میں ڳالھ پڑھی ہے نا، میں خود حال و بے حال۔ اڄ تاں کوئی ݙسے نہ۔ ہاں، فرمایا، عشاء ہی پڑھ، بسترا ہی چھنڈے۔ ساری رات قرآن پڑھدا سم ونڄ، نیندر آ ونڄ۔ جے دل وچ کہیں دا بغض